اللهم قم لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في حاضر الساعة وفي كل ساعة ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه وارزق طوبا وتمتعه فيها طويلا يا مدبر الامور يا بائس من في القبور يا مجري البحور يا ملين الحديد لداود عليه السلام يا رب الحسين وبحق الحسين وعلي ابن الحسين وبحق صدر الحسين عليه السلام ادركني مولا اللهم صل على محمد وآل محمد يا قائل آل محمد وعجل فرج پاک موزمہ بی بی تیرے بچے صل على محمد وآل میرے معزز محترم قابل احترام عزت وقتہ و نصیبہ مقدرہ والے بلکہ ان کیوں نہ آکھاں پاک حسین دی اما دے پیارے دعا ہے مالک صدقہ اس پاک گھر دا جس گھر تے اللہ آپ درود پڑھدا ہے مولا بابے صفدر شاہ دی محنت قبول کرے مولا نال براما بچیاں دے سید زادے نوں سلام جتنے ٹرایو مولا تہاڈا ٹر آیا قبول کرے پڑھن والیاں دی نوکری بی بی قبول فرما مولا سا ساریاں 14 بادشاہاں دا زوال وارث دا ظہور ہووے سرداراں دی شاہی ہووے مدینے والے سید دنیا وس پاون جی میں وس دے بسم اللہ ایڈی وڈی صلوات سناؤ جی میں گھر وڈا ہے اونچی صلوات ماشاءاللہ لنگر دا ٹائم ہے چلدا پیا ہے انجے گل ہے نا جی او وات اساں ہے نا جی پرانے ذاکر ساڈے تجربے بابا ڈھکوا دوندا فرید کا پوتر لنگر دا ٹائم ہوے ذاکر جبریل ہوے نہیں باندے ہاں اے بھی پتہ نہیں ساڈی کوئی چنگے آئی ہے جو تنے بہ ہاں جی اللہ تعالی سلامت رکھے ظاہر ہے جی اے بندہ ہن متواتر چار پانچ گھنٹے پہ ویتے ہیں بھوک تے لگ دی گئے تے لنگر حسین دا ہے اتنا ہے جو مکدا ہی نہیں تے تھوڑا جیا اے قاضی صاحب تو بعد تو سائیں جھٹ مار اویا ہے تے لنگر تا سارا دن چل دا ہے نا لمبی چوڑی مجلس میں نہیں پڑھنی چونکہ سفر لمبا ہے اے تلق میرا پرانا حاضری باجے بوندی ہے نہ کوئی نا کڈنا ہے نہ کوئی تعارف کرامنا ہے مینو زندگی گزر گئی تے چوتھی پنجویں نسل میں سن رہی ہے مہینہ ہی مٹھا صدقے صدقے اے چھوڑو اے کرسی چاہے نہ پیچھا رکھو مینو قاضی صاحب نظر نہیں سیا جلے سا باہ نہیں نے کرسیاں تے جی جنہاں نے لوڑو یا پلے لے سے بیرون بسم اللہ مہینہ ہے مٹھا یعنی مٹھے مدنی دا تو چاند چڑھے ہے تو خوشیاں ہی خوشیاں ویرو جی دے ویکھو جناب سرکار دی آمد بنائی جا رہی ہے شیعہ سنی کیا ہر مسیح تے ٹی وی تے موبائل تے فیس بک تے یوٹیوب تے جتے ویکھو جلوس ناتا
بڑے بڑے نعت خوانا ہوں سادے ممبران دا بھی رواج بن گیا میں نو نہیں یاد کہ سادے ممبران تے وی تے مارکھتا خیر انج نہیں کریں دے میلاد ہوے سونے محمد دا نہ تذکرہ ہوے بتول دی ماں دا نہ تذکرہ ہوے علی دے بابے دا اس میلاد سونا محمد آپ آندا ہی نہیں سن دے پائے محمد یا علی تیرے سد گئے ہو یا اللہ یا محمد یا علی دونوں جہاں کی بخشش ہے محمد کی گلی بسم اللہ ہے حیدر کا لگا بار بار اشرف علی کے نام سے ہر مشکل چلی نارا بھی مرا لو جو پا رہا ہے کوئی گل بندیاں دے جذبات وکھیندے نے اگلی گل نہیں وکھیندے ٹھیک ہے میں ادونا کہ سونے دا تذکرہ تا سونا لگدا ہے میلاد ہوئے نا محمد دا تے پہلے ذکر کر بتول دی ماں دا بت ذکر کر علی دے بابے دا او گلا کریے تے ٹائم نہیں ہے میرا دل ہے کہ آغاز شروع کریے ایک سونی جی نعت ہوتی توجہ ہے ذاکری میرے مزاج دی ہوندی ہے جی قصیدے اپنے مزاج دے پڑھدا جانت ہے جی جیڑی ڈاچی کانڈے تے نبی نو چڑھا سبحان اللہ اے میرا پرانا سبحان اللہ بیلی بھی ہے تے سنگتی ہے داد پچھو دے دا اگوں نہیں دے میں اٹھنا ہے نا اس تو میں پچھے کے بیٹھا واہ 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 سبحان اللہ چلو ہن بہ گئے ہیں قاضی صاحب دوارے آئی تھے بس بسم اللہ ٹھیک ہے نا جی بندہ بولن والا پچھو ہوے تے بندے نو پچھا ویکھنا پو ماشاءاللہ جیڑی ڈاچی او ڈاچی جان دے ہو نا قاضی صاحب ضلع منڈی باؤ دین بیٹھا ہے ڈاچی نہیں بھولی امت سر چال ڈاچی نہیں بھولی امت ڈاچی کیڑی وہ دسو یا ڈاچی کیا ہے کی وہ کمزور رہا لسی آ اٹھی نہ آ سکتی تو مول سونا جو آیا نا کانڈ تے او دے چاہیے طاقت چنگیاں چنگیاں ڈاچیاں پچھاں او اگا یعنی او اگا نکل گئی کٹ گئی ایک گل تا من لئی نا مولوی سونے دی آمد ہوے برکت ایڈی ہے جیں دے چ طاقت نہ ہوے او اوئی طاقت اچ ہر کہیں تو اگے نکل جاندی ہے میاں نہ ہوئے کوڑیا اے سونے دی اے معجزات اے کرامت سونے دے اے اعجاز بسم اللہ سونے دے اے معجزے صرف ڈاچی واسطے بس صرف ڈاچی بھج دی ہے اور ڈاچی کان سونا آیا تے کان تے ڈاچی بھج پئی تے جس سونے نو جائے پوری زندگی جھولیاں چپا لے ہے گل غور والی ہے ڈاچی بھج پیو دیا تعریف تے جے سونے نو پالے اس کلمہ ہی نہیں پڑے اے ہو تو تیرے منہ تے جتیاں مارا جے نبوت دی حفاظت کیتی ہے جے محمد نو اپنے ہتھ نال حکمے کھوائے ہیں اور سننا ہے عرض پیا کردا جیڑی ڈاچی کانڈے تے نبی نو چڑھا یا نبی یا نبی یا نبی یا نبی
ڈاچی کنڈ سونا محمد علی دا بھی سردار ہے تیرے دا کی کہنے تے نبی بسم اللہ چلا توجہ ہے پڑھو صلی علی سارے جگت مصطفیٰ آیا بہت سونا پڑھو صلی علی سارے جگت مصطفیٰ پڑھو صلی علی سارے جگت مصطفیٰ جند کیتے جہاں بنے آج او بادشاہ آیا ہے تے نبی نو چلا ہے تیرے داس کاندا تے نبی نو چلا ہے بسم اللہ تیرے داس کاندا تے نبی توجہ ویرونا بابا جی بدر ویکھو مولا تیری زندگی کرے یا جتن من تے دھن باریا بولا جتن من تے دھن باریا اونی اج بھی کافر سدے دا بدا ہے ویڑا بسے جی مرشد جیتان چن چڑیا ہویاں دو جگ وچ لچھنائیاں اللہ پاک امنا دی جوڑی وچ کر پران دیاں ایتا آئیاں ہوئی جگ وچ زندگی ہو اللہ میں فلایا آپ سجائیاں بابا جھکیا گھر عبداللہ دے پورا اشرف لوریاں گائیاں یا بجھلیا اردو دیا خوشبو نہیں پہ آئی مولا زندگی دیکھو جی
جائے تانو من تے دھن واریا مصطفیٰ توں اونو اج بھی کافر اس قوم نو اس امت نو مر جانا چاہیے ایک کوئی امت ہے دعویٰ عشق مصطفیٰ تے جائے محمد نو پتراں تو ود کے پیار کیتا ہے ستونجا سال دی میری ذاکری اچ میں فضول گفتگو کدی نہیں کیتی میں نے سننی ڈھیر سن دے میں نے ہن وی فرمائشاں دی سن سلطان باو سناؤ رام رام سناؤ اج میں آپ پڑھیا ہے چونکہ اس مہینے چ وی تے جس بندے نو علی دے بابے دا درد نہیں او شیعہ غیرت مند شیعہ نہیں اسی ذاکر دادا واسطے یار مولا تیری زندگی کرے مولا تیری حیاتی کرے توجہ پہ منڈی باو دی ارمان میں نے اس گل دا اپنی قوم پانچ چھ کیمرے نے مینوں کیچ کر رہے ہیں اے مینوں جھوٹ نہیں بولن دین 57 سال دی نوکری میرا عزیز ملک دا قصیدہ خان ذاکر قاضی صاحب بیٹھا ہے اسانو لالچ پائے گئے دادا دے پورے مہینے چ میں کئی جشن پڑھن کسے ذاکر نہ بی بی خدیجہ تا تذکرہ کیتا نہ پاک ابو طالب نے تذکرہ نعرے پہ لکھ دین نعرے کیڑے سرکار کی آمد مرحبا منٹھار کی آمد اے تعریف ہے اے کوئی ساری قوم دا معیار رہ گئی ہے انہاں دی نقل شروع چکی تھی جنہاں دا عقل ہی کوئی نہیں ہاں ہاں انہاں دی نقل اے ہن تعریف پئی ہوندی سرکار کی آمد منٹھار کی آمد لایا قرآن میرے سر تے رکھو اے فیصل آباد تو رحیم یار خان منٹھار بساں چل جی منٹھار یارا گیا جی دیوانہ کیا بات ہے کیا بات منٹھار بسا چل دی یہ تعریف پہ ہوں دی یہ نہیں ہاتھ یہاں سپ لڑ دے حسنین کا نانا مرحبا بولو یار پتہ نہیں قوم کیا سن دی ہے کیا پسند کر دی ہے اس قوم دا معیار کیا بن گیا ہے ان کیوں نہیں آتے ان کیوں نہیں آتے حسنین کا نانا بطول کا بابا سلمان کا آقا ابو ذر کا مولا بچڑے مردے نہیں دیکھو جی پرانا لگ کے رہا میں تو نہیں چوڑ کر سکتے ہیں اور ساری قوم ہی دائیں پیچھو لگ گئی ان جشن پہ پڑی دن تے ٹوپی آپ آگے قوم پتہ نہیں کی دے ٹھوڑ گئی اس ممبر کے تماشا بنا لیا لوگا ٹوپیاں پاک بہرحال میرا مقصد میں معافی مانگنا کہوں تکلیف ہوئی ہوئے اے میرے دل دے جذبات معاف کر اے ہوں میرا ٹائم کوئی نہ کرتا مولا تیری زندگی کرے اور بابا خیر اللہ تیری زندگی کرے بابا جی بڑی بڑا محدود جیٹا ہے ہاتھ بدی کھلا اے زینے چاہ گئی بات زینے چاہ بات آ گئی نا اے ابو سلمان اور تینے بڑو مرنا چاہی دا ہے ناچی دی تعریفاں غار دیاں تعریفاں دائی حلیمہ دیاں تعریفاں تے جائے محمد نو پتراں تو ڈھیر پالے ہے دس نا ابو طالب دا کردار دس اس قوم نو دس بچیاں نو دس نا ابو طالب ہے کون تیرے بچڑے مار ونجن لکائیں نا ضلع منڈی باہو دین چار کیمریاں دے سامنے مخلوق خدا دے سامنے تو لکایا ہے میں دسے نہ ہاں تاریخ نہ ہووے روایت نہ ہووے میرے ٹوٹے کر میں نے برشت مار
جھوٹ نہ بول اے میرے سر تے قران اے او جڑے سنی بیٹھے ہو مولا دی منیا ہے مولا دی نہیں مننی اے دی نہیں سننی لایا میں قران چا کے پیا نا ابو طالب دا کردار کیسا اج سن سکدا ہے تا سن ہر رات سونے دا بستر بچا دے تے اپنے ہی پتر کی جاتے سبا اے میری قوم دا معیار ہے بابندی بہادری بسم اللہ اجے فریر کا جوان ہے ٹوٹا نہیں ہویا جوان ہے کیا بات ہے بابا جوان علی عمران دا محتاج نہیں نیتا دا محتاج ہے مینوں علی دے اس بابے دی قسم اتنا من دشمن علی تو نفرت نہیں جتنی دشمن ابو طالب تو نفرت ہے دسنا اس امت نو لکائنا غلط کرنا دھوکے دینا ابو طالب دا کردار دس روایت نہ ہوئے فرید کا کوڑا اس دسنا نہیں اے گل سنیا پھر من میں سنیں دو نا او سنیا پڑھو کتابا کون ہا ابو طالب ہر رات سونے دبستر بتا دے تے اپنے بیٹے آوے کر داہ نرت بچڑ پھر بان دے را اللہ تیری زندگی کرے سننا ہے جی اے شیر سننا ہے میں جنگ دا ذاکر ہاں بٹی سلطان دا شاگرد ہاں سن دے پئے ہو تے پرے پنچایت والا بندہ لڑائی والا بندہ نہیں ہاں لڑائی وچ نقصان ہوندے فیصلے پریاں چ ہوندے دیکھو میرے پاس یا پورا جگر دا تل لا کے خون دے کے جناب نو سنا رہی ہاں منڈی بہاؤدین میرے جذبات میرا عقیدہ میرے تسے خیالات ویکھنے میرے چ کتنا درد ہے کتنی نفرت اس ملا تو میرے دل وچ جڑا دالی دے بابے کلمہ نہیں پڑھیا لڑائی جھگڑا نہیں صدر شاہ جی پرے چا جتھے دل لئی پیڑ بنا لا تلال صاحب بھی بیٹھے قادی صاحب بھی بیٹھے بابا صدر شاہ جی آؤ شیر سنو جی ٹھیک ہے ساؤنڈ فیٹ کرو جی اوکے کرو تسی سارا میرا ڈسٹرب مینو کر دیتا ہے میرے جذبات ہی ختم لائے بننا صفدر شاہ تلہالہ صاحب ہی ہے انتے میں تو جو نہیں آ رہے میں سے ہی نہیں آ رہا یہ تھا بتلا بے بجڑا بندہ جو نہیں آ رہا ہوئے تھے بڑڑا بندہ مرا گھت تو اپنے ٹائم تے پڑھ سن سارے میرے جذبات پتہ نہیں کتے ہیں خیر اے بانی صاحب نو چاہیے ہے نا جی اتنے محنت بانی دی نا رنگ تے بانی نو پہلے کے دین نا جی اسی زاگرا تے ٹانگ دے ہوندا بانی بھائی بانی نے سکھ لین دینا ہی نہیں جتنا اوکا کرو بانی نو کرو میں پریشان نہیں کرنا تے میں نہ کوئی لا سکدا ہے نہ میں لانا میں لانا تے اپنی مرضی نال لانا تو گل ہے اشرف اپنے دے ہاتھ نہیں پیا ہوندا ہاں مینوں گل کرن دے ہاں کرو یار سارا خراب
کیا بات ہے ہن شعر سننا ہے ماحول تو ماحول تو بے نیارو کہ ہاتھ بندی کھلوتا میری چٹھی داڑی دا ہاتھ بن کے سوال کرے پیڑ پیا بندہ پیڑ اے پیڑ مولوی تو نہیں بھج دے اے فساد کر دے پیڑ ملنگ بندے فیصلے ملنگا کول ہوندے فقیرا کول ہوندے پیڑ پیا بندہ کلمہ نہیں پڑھیا گل تے سنی ہوئی نے نا آ مسلمان کٹ کرے دے آئے ایک جا چن لے مکہ چن لے مسجد چن لے مدینہ چن لے جتھے مرضی ہے چن لے بندے اپنی مرضی دے سد لے تے بہ جا تے وچ رکھنے ہے قران ڈھیر باس نہیں کرنی دو گلاں تے فیصلہ ہن میرے سامنے ضلع منڈی بیٹھا ہے دو گلاں تے فیصلہ یا من لے یا منوا یا ویکھ لے یا وکھا یا من یا منوا یا ویکھ یا وکھا میں نہ وکھا سکا اتھائیں برشت مار میں تنو اپنا خون معاف کرے نا اگر وکھا چھوڑا تے قرآن تے لکھ دے اج تو بعد علی دے بابے نو بھوکشے نہیں آج تو بعد بھوکشے نہیں میں نہ وکھا سکا شاہ جی جو مرضی ہے میری سزا جو مرضی ہے مینوں جرم دی سزا دے او گل کیڑی ہے ویکھ جا وکھا من یا منا او گل کیڑی ہے میرے پاس وکھیا اعلان کر کے پیا دا تا سب دی اکھیاں تو اینک ہٹا ہے تے دس کہ محمد دا پڑیا نکا ہے بیٹھے ہو ٹر گئے ہو کیا بات ہے سلام ہے جی سلام ہے منڈی باو دے تا سب دی اکھیاں تو اینک ہٹا تے دس کہ محمد دا پڑیا نکا ہے نکا خان امام او میرے سنی پھر آماؤ پہلا نکاح سین خدیجہ نا جیڑا سونے دا ہویا ہے ملہ نو آکھ یا کوئی نکاح خان وکھاوے نہیں تے میرے سر تے قرآن ہے اے نکاح میرے مولا ابو طالب پڑھیا ہے ملہ سچا تا دکھاوے کہ اے نکاح ہر گل تے جھوٹ ہر گل تے دھوکہ جرم کیڑا پاک ابو طالب دا صرف علی دا بھاتا ہے سن دے پیو بولنا تسا مرضی نال ہوندا ہے جرم ہے اکو علی دا بابا ہے بی بی خدیجہ سلام اللہ دا اکو جرم ہے بطول دی اللہ ہے اور کیڑا جرم ہے بس میری نوکری ہو گئی بارواں آقا میری کلام نو سن رہی ہے مولا میں دو ٹکے دا انسان جتنی میں وکالت کر سکنا جتنا میں حق ادا کر سکنا اپنے خون دا حق ادا کیتا ہے باقی مولا میری قوم نو بھی معیار دے زاکرین نو ممبر والے نو بھی معیار دے اس دور جدڑ بندے حسین دی مخالفت پہ کر دے علی دی مخالفت پہ کر دے اے ناتا تے لگ گئے بولنا نات پڑھنا ابو طالب نہیں پڑھ بی بی خدیجہ بھی پڑھ مولا ہر نو اس طرح دے گا کوئی ناگوار گزری بات ہوئے معافی مگتا چٹی داری ہے جذبات چاہ بہنا دکھ لگتا ہے اسی ہو جڑے دور مٹھے نا سچے دور سکھ مویا بس ختم ہو گئی بات ایک بزرگ آیا ممبر تے اس میں نے کہا فرید کا اللہ واسطے جڑی قادر آباد دعا پڑھی ہے نا وہ دو لفظ سارا سنا جا زوار بلک نظیر صاحب جیڑے بھی ہیں جی ممبر تے کسے مومن خالی بلا منا میں گناہ سمجھ رہا بزرگ پڑھ دے آئین کہے میں زمانہ بڑا اوکھا دور آ گیا انہیں
ان چواں پاسوں آزادی نو خطرہ ہے خطرہ کیوں ہے ہومنا کچھ نہیں اللہ دی مرضی ہے علی اللہ دی مرضی ہے حسین اللہ دی مرضی ہے ہومنا کچھ نہیں مگر دشمن تا زور لا رہی ہے قائم زمانہ سرکار یا مدد ماری چندرے یار جڑے پھل کے بیٹھے ہو اج 7 اکتوبر ننڈکا سارا منڈی بہاؤدین علماء زاکرین اکٹھے دعا پہ منن عسکری دلال توڑے اج تیاواں ایک حسرت ساری پوری فرماؤ حسرت کیڑی مربع نے جائیداد نے کارا کوٹھیاں تے بنگلے نہیں کیڑی حسرت مولا تیری قسم تیرے پاک بابے دی قسم تیری پاک اماں دی قسم انہاں ساریاں دی اک حسرت اے او پسے جوڑ چھایا صدقہ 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 ہاتھ نہ بنو بابا جی بسم اللہ بابا جیڑی روکی اکھیاں دے اکبر پھرا ہن تھلے آوے بھین بٹھڑی وسے جو بسے جھوک بہو سونا پوترا حسائے ایک بات پڑھنا قادی صاحب جتنے سید بیٹھے ہو باب شیر شادی اولا جتنے سید ہاتھ بن کے دعا منگو شالہ پھٹڑے پیو نو جوان پوتر دے میت نام نا ایک بات پڑھنا اجازت ہے بابا جوانیاں مانو بسم اللہ میں نوکار ایو بین میرا بل پنڈی پڑیا کہیں ڈٹھا ہووے میرے اکبر کو ایک سید بابا جی ماتم کریں دا اٹھیا آدھا فرید کا پرانا راکے سونا فکرہ پڑی آئی میرے اکبر کو کہیں ڈٹھا ہو ایک فکرہ میں دینا پڑی آکار میں سیدوں کے وعدہ کریں شیعہ ضروروں سے پرسہ دیشن میں ہاتھ بان کیا کیا مرشد کی میں پڑھا سید موتے ماتم کر کیا دین پڑی آکار کہیں ڈٹھا ہو Oh my God! Oh my God! Oh my God!
صفدر شاہ باب شکل ہے شاہ اللہ زندگی دے ویا دل فرید کا بھاویں رب تے تے بھاویں نہیں ایک بند سنائی چا او حکم مننا چا اے علی یہ تہا ہو گی علی اے حسین دا علی ہے او حسن دا علی مرشد او کو پڑھدا یتیم نواز یتیم سمجھ کے Let's go!